میونسپل کمیٹی گوادر ءِ چیئرمین شریف میانداد، بلدیاتی کونسلران شکیل کیڑی، اکرم فدا، ثناء اللہ، ملا عمر ءُ ایدگراں گوادر پریس کلب ءَ تران کت ءُ گوشتگ کہ میونسپل کمیٹی گوادر ءِ وائس چیئرمین ماجد جوہر ءِ دزگیری مہلوک ءِ مینڈیٹ ءِ توہین انت۔ گیش آہاں تران کت ءُ گوشتگ کہ ماجد جوہر ءِ دزگیری ءَ مہلوک ءِ تہا سک ءَ باز بژن درشان کنگ بوگا انت۔ گیش آہاں تران کت ءُ گوشتگ کہ اے وڑیں دروگیں مقدمات ءُ دزگیری مہلوک ءِ ہزمت ءَ مارا داشت کت نہ کن انت۔ آہاں گوشتگ کہ ما گوں استیں سرکار ءَ چہ لوٹ کنیں کہ حق دو تحریک ءِ سروک ءُ کارکنان ءُ کونسلراناں آہانی سرا دروگیں مقدمات ہتم کنگ بہ بنت۔ گیش میونسپل کمیٹی گوادر ءِ چیئرمین شریف میانداد ءَ تران کت ءُ گوشتگ کہ حق دو تحریک ءِ بلدیاتی گچین کاری ءَ مہلوک ءِ مینڈیٹ حاصل کنگ ءَ پد حق دو تحریک ءِ کارکنان ءُ سروکانی جہل جنگ ءِ ہاترا جدا جداہیں پندل سازگ بوگا انت۔ ہمائی ءِ مثال میونسپل کمیٹی گوادر ءِ وائس چیئرمین ماجد جوہر ءِ دزگیری ءَ چہ زانگ بیت کہ آئی ءَ را دزگیری ءَ پد کوئٹہ ءَ برگ بوتگ۔ آہاں تران کت ءُ گوشتگ کہ اے سمجھنت کہ اشانی اے وڑیں دزگیری ءَ مارا ترس ءُ بیم ءِ آماچ کن انت، بلے ما اے وڑیں ظلم ءُ زوراکی ءَ کدی پشت کنز نہ بیں۔ وش نیوز، گوادر۔